بندات پاکیں ہداوند ءِ نام ءَ کہ رحم ءُ درگوز کنوکیں۔ شہید حمید راہ ءِ چاراہ ءِ سر ءَ نندوکیں کلیں براہندگاں صلاح الدین بیوس ءِ پرمہریں سلام۔ منی مرچی قصہ ایں کہ بادشاہ انصاف۔ یک زمانگے یک بادشاہے استا، بادشاہ وتی انصاف ءِ سرا سک مشہور ات۔ ہمے بادشاہ ءِ ملک ءَ یک گریبیں بزکارے است، اشی لوگ اور گواتاں دور دات۔ بس گوام شام کو، لوگ ءِ دیوال و دروازگ درو شر کتا بستاں، بلے چھت باری ات، بزگ ءَ زر کٹتاں۔ نی ایشی ءَ چارے کہ گیشیں زر نے، ایشی ءَ لہتیں تگرد زو چھت ءَ را ستر کو کہ روچی ءَ و دگہ چیزی ءَ چہ محفوظ بہ بی۔ دزیں ہمینگو چکرگایا۔ دز چم لوگا کپتاں، چارتی او شوقیں لوگے بنتا، برابریں و اے مال کہ کرا ات من زر بی، من اشی امبارا جناں۔ دز بزگ، دز و بزگے نبی، بلے دز ات شپا درکپ ہمے لوگ سرا، درکپگا گوں درہکگا ہمے تگرداں گوں توکا بکپ و مردا وتا ہچ مبی، مردا بکن شانت۔ مردے جانت کو آ شپ ءَ تہار ءَ در شو شو۔ صبح دز شو واجہ بادشاہ ءِ کرا شکایت ءَ۔ بادشاہ صاحب، تئی ملک ءَ یک تعمیرے بوتا، اے تعمیر شوق نہ بوتا۔ من دزی ءَ شتگاں، اے شپ ءَ کپتگاں، زخمی بیتگاں۔ لہذا تو ہمے لوگ مالک ءَ لوٹائین، ایشی ءَ سزا بدے۔ بادشاہ ءَ گو شر۔ سپاہی واجہ دیم دیگ بیتا، ہمے لوگ مالک لوٹائینگ بی۔ گوشی کہ اے مرد تئی لوگ ءَ دزی ءَ آتکا۔ اے مرد تو استیں تو چھتارا نزور بستا، اے مرد ہمودا چہ کپتا، زخمی ایں۔ نی لہذا تئی اے جرم ءِ سزا استاں۔ مرد پریشان بی، بادشاہ، اے مرد دزی آتکا تو اشیا بگر و سزا بدے۔ تو اشیا سزا دیگا نہ، جند میں اشی سزا دیگا، تو منا سزا چیئے دیگا ہے؟ بادشاہ گستاخ، تو منی گوما زبان کشی کنے، لہذا ترا را کسے سزائے موت ہے۔ ترا سزائے موت دیگ بی۔ مرد نی پریشان بی، ہوش کشتا، یہ دزی اتکا دزی ءَ، یہ دزا مارا مصیبتی ءَ پر رہے۔ مرد جت دماغ جت ٹوٹل چی بکن، آخر مرد کو واجہ بادشاہ ببخش منا، من غلطی کتا، بلے مسئلہ ایشیں کہ لوگ من نہ بستا، لوگ مستری ءَ بستا۔ اے مستری قصور ہیں کہ دز اتکا دزی ءَ کپتا۔ لہذا منی جاگہ مستری گرگ بی۔ ششار۔ مستری واجہ لوٹائینگ بی کہ مستری مرد سرا سزائے پھانسی اتکا، اشی سزا ترا دیگ بی۔ مستری بی پریشان ہے کہ ای چے وڑی دزا بگر سزا بدے تو منا سزا دیگا ہے۔ مستری ءَ چارے ای بادشاہ وڑ نے، مستری ءَ کموشو ذہن میں جوشتے، واجہ بادشاہ، ما اوں و بچہ لوگ بندوکاں، لوگ کش و کرا نہ کپتا، لوگ میں شوق بستا برابر کتا۔ لوگ چھت نزور بیتا، چھت ءَ چوکہ اے مرد ءَ تگرد داتا۔ تگرد نزوریں بیتگاں، اے مرد در کپتا کپتا، لہذا تگرد گوپوک گرگ بی بی۔ نی واجہ تگرد گوپوک سرا سپاہی را دیگ بیتا، تگرد گوپوک را آرگ بی، واجہ تو تگرد خراب گوتکگاں، گوپتگاں۔ اے مرد چوچو دزی ءَ شتا، اے کپتا، اود زخمی بیتا، آ مردمانی سرا سزا ہستی، آیانی سزا لہذا تئی سرا دیگ باں۔ اے مردم پریشان ہے کہ منی کارو تگرد گوپک ہے۔ اے تگرد برزا چہ چین بیتگاں گڑا، بہرحال اے مرد ءَ ہوں کمو دماغ مو جوشتی، واجہ بادشاہ، من تگرد گوپگا اے سجمیں ہلک توکا نامدار آں، منی تگرد سک شوق گوپاں ما، بلے اے روچا منی گوما مسئلہ اے بیتا۔ شر مسئلہ چی بیتا؟ اشی واجہ بادشاہ، من تگرد گوپگا بیتگاں، من آستیں ہمسائگی، یا ہمسائگا لاتیں کپودر بال داتا، چونکہ من کپودرانی شوقینی مردمی آں۔ من چمانا چست کتا، اے کپودرانی ندارگا بیتگاں، اے دیما تگرداں گوپگا بیتگاں، تگرد بزاں ہمے دوران ہمے ہمساہگ کپوتانی وجہ نزور بیتگاں۔ پمشکا اے مرد کپتا۔ لہذا ہمے کپودر بادو گرگ آرگ بی بی۔ واجہ بادشاہ سپاہی شتاں، نی کیس ات، کپودر بالدوک سرا اے لوٹائینگ بی۔ کپودر بالدوکا کموچو ما چیشنتی کہ پہمیندگی مردمی یا مردم سمجھائینگ صلاحیت استا، گوشتی واجہ بادشاہ، ادا کس قصوروار نہیں۔ ادا نہ اے لوگ واجہ قصوروار ہیں، نہ اے دگہ مردم قصوروار ہیں۔ قصوروار ہمیں دز ہیں۔ اے پرچہ در کپتا دوشہ بگر؟ اے شتا اود وت در کپتا، و شتا دزیا، قصور درو ہمشی ہے گئے۔ بادشاہ گپ و گپ دماغ تو کات گوشتی، تئی گپ بجائیں۔ لہذا ترا پھانسی دیگ بی۔ دزا چارے کار خراب انت، دز آرگ بیتے، واجہ پھانسی جاگہ نی نہ کنے، دگہ مصیبتے۔ زمین نے و ہمیں پھانسی ہمیں گاٹیں کہ ہمیں مزن دار برزا جتا ہے، دز ایشی چہ برزتریں بلائیں لاہوتے نا۔ نی دز گوشی، ما ہوں ادا پھانسی دیگ نہ ما بادشاہ صاحب۔ تو چونکہ پٹکیں مردمے گر بیار۔ پٹکیں مردمے ادا کسے پھانسی دیگ بی۔ بادشاہ واجہ حکم کو۔ برو پٹکیں مردمے، منی وڑیں پٹکیں نی گر بیار۔ مردم واجہ چکراں چکراں واجہ پٹکیں مردمے گت۔ پٹکیں مردم بس کہ ہچا صحیح نہیں۔ آئی ءَ ہچ چیزا کو دست داوان ہے۔ گوشی پٹکیں مردم آرتا، گوشی تئی سرا پانسی ہے، گوشی چی پانسی ہے؟ گوشی بیا کہ ای مرد برز ہے۔ ای مرد پانسی دیگ نبی، لہذا نشی پانسی جاگہ ما ترا پانسی دے۔ پٹکیں مردم گو واجہ بادشاہ، اشی توجیل ہستے، اشی حل ہستے، تو زمین کون؟ زمین ءَ پٹ جول کن ہمے جاگہ ءَ، زمین ءَ ہم کچ کن، نی مرد پانسی دیگ بی۔ بادشاہ دماغ کار کو، زمین پٹک بی، نی دزا چارے منی دیم سیاہیں۔ دزا جت سادار زوگ چکت۔ گوشی جلدی کن جلاد، جلدی کن منا پانسی دے۔ مردم پریشان بیتا، اے مرد چی ایں وجہ کہ اے مرد چو مرگ واسطہ اشتاپی ایں۔ جست کنگ بی، گوشی منا انی اطلاع رستا۔ منا انی معلوم بیتا جنت بادشاہ مرتا۔ جنت یک بادشاہی ضرورت ہے۔ آئی شرط اشیں کہ ہما شروع شروع ہرچ مردم انی مری رو دا جنت بادشاہ ہیں۔ بادشاہ کو دکنے، ایشے دکنے، منا پانسی دے، من رواں جنت بادشاہ ما۔ بادشاہ ما میڑ۔